السلام علیکم، تاں کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تہاکوں جیویں پتہ ہوسی، مہینہ کھن محرم دا ویندے تے بعد اوندے بعد صفر دا مہینہ آندے۔ تے انہاں ݙو مہینے وچ نا شاداں بالکل وی نام نشان نہیں ہوندا، مطلب اے ٻہوں گناہ، مطلب ظلم والے مہینے تے انہاں دے ݙیہاڑاں نا شادی بالکل وی نہیں ہوندی۔ تے ہݨ ماشاءاللہ ربیع والا مہینہ تے خوشیاں والا مہینہ ہے تے شاداں پھر سے شروع تھی ڳئن۔ تے اساں وی خیر نال اڄ شادی تے ویندے پئے ہیں۔ نال ساݙے ہک پیارے کلاس فیلو تے دوست وی ہن تے انہاں دا کل انویٹیشن آیا پئے یار، کل شادی تے پڄݨے تے اڄ ولیمے the function تے ساکوں ویݨے۔ تے پہلے اپݨے وینے چک، اتھاں ݙو دوست کلاس فیلو وی ہن، انہاں کوں چاوݨے تے سدھا ڄلدے ہیں اتھیں وت شادی تے۔ تے اتھوں وی تہاکوں ماحول ݙکھیسوں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ، جو بھی دوست چینل پر نئے ہیں، چینل کو لازمی سبسکرائب کر دیں اور ساتھ لگی گھنٹی کو بھی دبا دیں تاکہ آنے والی ہر نئی ویڈیو آپ کو ٹائم پر مل سکے۔ اڄ لا کے نہیں تاں لیندی کون سا شادی پہ ہے نا، چنڳا لڳدے بندہ۔ پتہ جیڑھی اٻاہل کرے نا، لیٹ اونویں تھی ویندے۔ میں گھروں نکلاں تے میں جلدی ویساں دکان تے، لازا اتھاں ڳل ڳئے، لازا اتھاں لڳ ڳئے، چین سٹارٹ کر ویندے۔ لیکن جوان حال میں نال بݨے، او حال تک پہنچے، چلو انہاں گھر ونڄ کے چینی ہونا۔ او جتنا تساں آلسی ہو نا، اکل میں زیادہ، جی جتنی اٻاہل کیتی سے نا، کم اونویں ودھ ڳئے۔ کیوں یوسف جانی؟ چوکھی دیر تھی ڳئی ویٹ کرانے۔ سارے ہی تے کم میرے جناب دے، فون ہی نہیں کہتا، اے بہت شرماندے۔ انہاں نے کو جوان لبھدا بیٹھے تھے۔ سارے آلسی ہے، بالکل آلسی۔ جوان تقریباً گھنٹہ تھی ڳئے ویٹ کرانے کھڑے میرا، لیکن لیٹ پتہ اونویں تھی ڳئے۔ لیکن میں آکھیا یار چک کے جا ونڄو، اے وی اتھاں آلسی بݨ کے گھر کھڑے رہے، اخیر انہاں گھر ونڄ کے میں چاتے میں۔ حال پتہ کتھوں گھدی پئی؟ یار، کیوں تے منگوا دے یار۔ ہیں؟ یار نہیں صحیح۔ ہاں، ہاں۔ اے ہر بندہ گھن سڳدے۔ اچھا۔ ہاں، ساݙی اوقات کونی۔ اے توں یوٹیوبر ہے، تاں چھ چھ پچھے نہیں گھن سڳدے۔ ساݙی اوقات کتھے، اساں ناڑی جیہے بندے ہیں بس۔ اے سب کی موبائل ملݨ والے دن پیچھے پڑے رہے ودے ہیں۔ ہݨ خیر نال ویندے پئے ترتی بس، سب نال کیتی ویندے شادی تے۔ اے یوٹیوب والا دا کم نہیں، ݙیکھ ہݨ میں یوٹیوبر آ پیا۔ ساݙے سارے کتھے ہیں، ساݙے کول ہن شاں۔ ہائے۔ ݙیکھ ہاں ترپل کے کپڑا گھدی ودے ڳل۔ ماشاءاللہ شال سوہݨی ہے۔ انشاءاللہ گھنسوں والا قلندر ڳئے نا، ایں سال نہیں سے میں اڳلے سال پیسوں سوہݨی گھنسوں۔ اے مویا سلوار وچ نہ لڳی ویسی موٹر سائیکل دے۔ ایݙی کھلی سی ہوئی ودے۔ ہیں؟ ویڈیو بݨیندا بیٹھا؟ ہاں۔ میری سلوار دی۔ ہاں۔ چنڳا کم کریندا بیٹھا۔ اے مویا وچ لڳی ویسی۔ نہ، نہ، وچ نہیں، میری سائیڈ تے۔ خیال کریں۔ اڄ کل دور پجامے دا ہے، لیکن گودا کھلا سلواراں سی وئی دی۔ پتہ نہیں کیا جا سسٹم ہے، اپݨا رواج بڑی ودے، سمجھ ساکوں نہیں آندی۔ مٹی بہت زیادہ ہے، کھڑ ڳیا۔ کٹ ڳیا وے کہیں طرح۔ چلو۔ نہ، کھڑ ڳیا سائیں۔ فائنلی جناب پہنچ چکے ہیں شادی تے، اڳوں تہاکوں مل کے ماحول ݙکھینے۔ اے چوہدری صاحب، سیٹھ صاحب ہن۔ ہاں بھائی۔ کھاݨا شاݨا ہے، آئے کون ٻیٹھے ہیں۔ مل ویسے، اللہ خیر کرے۔ ٻیٹھے تھے، مل ویسے کجھ نہ کجھ۔ اوں مل ونڄے، تیکوں نال گھنے، کجھ نہیں ملدی۔ دعا کرو، کجھ مل ویسے۔ کہیں نال جی پئے انہاں کوں۔ اے یار، اتھائیں پئے ہن، ٹیبل والے پئے ہن، پئے جنہاں ٹینٹ شینٹ لائن نا۔ ہاں۔ اے انہاں دے پیا، ہر ٹیبل تے ݙو ݙو کارڈ پئے ہن۔ چلو۔ کہیں دوست احباب سݙاوݨا ون جمن شاہ۔ ہاں، اگر ہووے تاں کوئی ݙسا ݙیوے۔ ہاں۔ ساݙی تاں قسمت تھیسی پئی۔ تہاݙا کوئی ہے سنگت ساتھ سݙا گھنائے، نمبر ݙے گھنو۔ اے سامݨے سٹیج تے تہاݙے سامݨے دولہا صاحب آئے کھڑے ہن، ماشاءاللہ۔ ٻہوں پیارے لک ݙسدے پئے، ٻہوں پیارے لڳدے پئے۔ چلو اللہ انہاں دے خوشیاں نصیب کرے تے انہاں کوں توڑ دی، دولہا صاحب آئے بیٹھے، توڑ تاں نبھاوے۔ ماشاءاللہ۔ اے تنویر سئیں پاݨی پیندے پئے۔ تھوڑا پاݨی پی، کجھ گلاس بچا کھڑا میں۔ بچا کھڑا سی، بچا کھڑا سی۔ سارے شادی تھیندی پئی، ساݙی نہیں تھیندی پئی۔ کݙے مرو؟ کنوارے ودے رہسو، کنوارے۔ ایجھی ڳالھ نہ کرو۔ تہاکوں ݙیندا کون؟ اللہ خیر، سارا ٹائم ہی آسی۔ اللہ خیر۔ اللہ ساݙی سݨسی۔ منگ منگ تیݙی اللہ سݨسی تیݙی وی۔ میݙی اللہ سݨسی۔ منگ منگ۔ اللہ ساݙی سݨسی۔ سائیں، کوئی بس تو کچھ آسی نہیں آندے۔ اڳاں تھی تو۔ اچھا، سنگت روٹی کھاندے وقت۔ کدے کھاوݨے تے ݙسا ݙیوے۔ کھا مویا کھا، تھوڑا کھا۔ مرے۔ نہیں کھاندا۔ روٹی کھاوݨ لڳے۔ فائنلی جناب، روٹی وغیرہ کھا کے ݙسے تے ہݨ جلدے پئے پچھے گھر۔ ڳالھ یوں تو آندی پئی، پتہ ڳالھ کرݨی۔ ساکوں اے حیرت آندی ہے، ساݙے ہݨ مطلب ساݙے علاقے جکھڑ صاحب ہوݨی نا، ساݙے MNA بݨے ٻیٹھن، لیکن ساݙے روڈ دی صورت حال ݙیکھو، نیرے جمپ کھݙے، مطلب موٹر سائیکل صحیح لحاظ نال ونڄ وی نہیں سڳدی۔ کوئی یار خدا دا خوف کرے، کوئی چنڳا روڈ ساکوں ݙیو چا۔ ایݙے روڈ پچھوں حالات ݙیکھو، نیرے کھݙے۔ 5، 10 منٹ دا سفر ادھے گھنٹے تر تے اے صورت حال ہے۔ ساݙے بھائی ہوݨے بنے ہک سوال پچھݨے ہیں، کیا دے؟ تنویر، اگر ڳالھ دا جواب ݙیواں تے تیکوں کم آہداں۔ جی جی۔ اڄ بوتل تاں پلا۔ اے بھائی، اللہ دا نام لو۔ شادی کھادی۔ تیرے، تہاݙے سامݨے وہ لکھا ہے میرے کو۔ انہاں گھروں ونڄ کے انہوں چاہیاں، تہاݙے سامݨے کیڑھی مشکلات تھئی ہے۔ چاکے تے نہیں ہے جوان۔ میری ڳالھ سݨ میری۔ ہاں۔ یار، شادی کھادیاں نہیں ہے۔ ڈھیر اگڑ بگڑ تھی آندے بس میں۔ اڄ بوتل پلا۔ اللہ دا نام ہے۔ میں ݙٹھے میں تہاݙے سامݨے اتنی اساں ڳئے چاکے جو میرے گھر اݙوں میں ونڄاں، اپݨے گھر ونڄاں نا، اتنا سفر تھوڑا جیہا ہے، لیکن انہاں دے پر اتنے میں یار، توں یوٹیوبر ہے، مہربانی کر، ہک بوتل نال کشا نہیں تھیندا۔ یوٹیوبر ہے، 10 روپے جیب کوئی نہیں ݙیندا۔ یوٹیوبر کہتے ہیں؟ ہیں؟ نہ، نہ، اے نہ چا۔ سیون اپ چا، ہاضمے ٹھیک ہے۔ سیون اپ ٹھیک ہے۔ جناب، خیر نال گھر تے ول ہیں، لیکن پھر وت آئے کھڑے کباب ویچݨ۔ کیونکہ سارے کم نہیں مکدے، کم لڳاتار کوئی نہ کوئی لڳے رہندے۔ شادی خیر نال بھگتا آئے، اللہ دے پاروں خیر نال۔